یک رندے صحابہ کرام اللہ نبی دیوانا نشتگاتا، اللہ نبی فرمائے، شمے توکا چشیں مردمے ہستے، شمے توکا چشیں مردمے ہستے کہ یک روچے توکا کوہ احد برابریا ثواب بکمائینی، کوہ احد برابریا نیکی بکا؟ صحابہ گو واجہ مئے گنجائشا چی ڈنے، چشیں مردمے نیستی کہ یک روچے توکا کوہ احد برابریا ثواب بکمائینی۔ چشیں مردم کجی کہ یک کوہ احد بلائیں آفت کوہ مدینہ ہے، یک روچی ما ہنچو نیکی کت کنا؟ واجہ گو من صحابہ کراما بالکل آسانی، ہر کس کتی کا۔ صحابہ گو واجہ گو اے طریقہ کار چی، چون آسانی؟ قربان محمد رسول اللہ، واجہ گوشگا لگے، واجہ فرمائے، قال سبحان اللہ اعظم من احد، الحمد للہ اعظم من احد، لا الہ الا اللہ اعظم من احد، اللہ اکبر اعظم من احد۔ اللہ نبی فرمائے کہ یک رندی سبحان اللہ گوشگ، یک رندی سبحان اللہ گوشگ ثواب کوہ احدا چی بھی ہم مستری، یک رندی الحمدللہ گوشگ ثواب کوہ احدا چی بھی ہم مستری، یک رندی لا الہ الا اللہ گوشگ ثواب کوہ احدا چی بھی ہم مستری، یک رندی اللہ اکبر گوشگ ثواب کوہ احدا چی بھی ہم مستری۔ انگا نگوشے، انگا زبان سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ اکبر دنے۔ اللہ ذکرہ نہ کنے۔ اللہ انچیں زبانی بداں کہ ہر چی با اللہ ذکرہ بکنا مان تو۔ حقیقتاً گوشی۔